10 رپيا ڏھاڙي، 20 رپيا وار، 10 رپيا ڏھاڙي، 20 رپيا وار. آھي ڪو مرغو ھن مھانگائيء جي دور ۾، 10 رپيا ڏھاڙي، 20 رپيا وار. آھي ڪو مومن، آھي ڪو مومن. 10 رپيا ڏھاڙي، 20 رپيا وار والا آھيون ڪو. سلام عليڪم. اچي ويو، اچي ويو. وعليڪم السلام. خوش جوڙ متارو کي. ڏاڙهي وار ٺاراڻا آهن. هلا وي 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 آئون ڏاڙهي وار ٺاراڻا ته ويٺو آهيان وي. شاباس. الله. 20 رپيا وار آهن، 10 رپيا ڏاڙهي آهي. تون سستو آهين. ڪيئن؟ حجام توکي خبر آهي 60 رپيا هڪڙي ڏاڙهي وٺندا آهن. 200 رپيا وٺندا آهن. 200 وار وٺندا آهن. 100 رپيا، 100 رپيا، 200. ته پوء؟ تون سستو آهين. هي ڇا آهي هاڻي؟ وي وي. هي ڪلي هڻي وڃي ني. مس وي هڪڙو مس مس اسان کي جهل ڏني ني وري ڀڄي ٿو. وي. اي هي ڇا پيو ڪري؟ بابا رومال اچي ويو سيٽنگ پيو ڪري. توکي وار ٿو ٺاهيان ٺاهيان ڏاڙهي ڪونه ٿو لارائين. وار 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 وار. وار وار. ته پاڻي. اي مات ڪري وي پاڻي ته هڻي هڪڙي ٺاراڻ 20 رپيا جي 20 رپيا ۾ وار آئي پاڻي هڻي مات ڪري وي وار ۾ رڳو کچڙو آهي تو وار نبا کا وئي وئي تڏهن ته منهنجو پاڻي آهي ويتو آئي مئي جانو ويتو ئي ڪونه ڪڏي زندگي ۾ ته وار ٺاراڻ پوء ويچو نه اري ڦسي ويو اي ڪٽ اي ڦاڻو ٿو ڪٽ توکي چيم پاڻي آڻ. اي سڄي زندگي ٿي آهي معنيٰ وينجهو ئي ڪونه ڪو مٿي کي ڪو صابڻ ڪو ڪريم ڪو شيمپو ڪو ماڻهو هڻي نڀاڳو کڻو ٿو وارن ۾ پٿو پيو هاڻي نڪري ئي ڪونه ٿو. ته توکي منهنجو پاڻي آڻ. آسو اڙي وار ٿو پٽي. اي 20 رپيا جو گراهڪ مس مس لڳو سڀ مٿي ۾ ڦڻو ٿو ڦسي رهيو. هو هو. اڙي اڙي وار ٿو پٽي اڙي اڙي. ڇوڙا تون وار پيو ٺاهين ڇا پيو ڪرين؟ اي بابا وار ته ٺاهيان پيو تون ويهه ويهه. ڪونه ٿو ٺارايان. ويهه ڦڻو ٿو پٿو پيو وارن مان نڪري پيو ٿو. توکي منهنجو پاڻي آڻ. هڪڙو منٽ بيهه هڪڙو منٽ بيهه. ڦٽي جو اتي آيو. هلو ٽيڪٽر وٺي ٽيڪٽر. همراهه کي مٿي ۾ ڦڻو ٿو پسي ٽوچنگ ڪري ڇڪي ڪڍو نه هاڻ آئون لڳي رهيس. ها ها ڦڻو ٿو پٿو پيو نڪري ڪونه ٿو. سڄو ڏينهن وئي وئي هڪڙو ڪو هينئر مس گراهڪ لڳو آهي سو سڄي زندگي ڪو نڀاڳو وينجهڻ ئي ڪونه هو. تنهن جي مٿي ۾ ڦڻو ٿو پٿو پيو نڪري ئي ڪونه ٿو. ٽيڪٽر وٺي رسو ڀڄي ٽوچنگ ڪري آئون ڦڻو ٿو ڪڍان مون 20 رپين ٿا هٿ کنيا آهيان. اي بابا منهنجا وار ڪٽ يار جان چڙهه ۾ ڦڻو ٿو ڪٽ يار. اي بابا تنهنجي وارن ۾ منهنجو ڦڻو ٿو پٿو پيا رڳو اهو نڪري نه مون 20 رپين ٿا ئي هٿ کنيا. اي بابا منهنجي ڦٽي جو ٿو ڏائين توکي منهنجو پاڻي آڻ پاڻي آڻ. 20 رپين ۾ وار ٺاهڻ لاڙڻ آيون پاڻي ٿو هڻي. اڙي سو ٿو ڪري وار پاڻي ڪٽ. اي آچم ڪهڙو آيو اي ظالم پاڻي ڪٽ. اڙي ڦڻو ٿو پٿو پيا مونکي منهنجو رڳو ڦڻو ٿو نڪري مون 20 رپين ٿا توبان ڪئي. پوء ٻيا پاڻي ٿو ٻين کان ڪڍان ٿو منهنجي جان ڇڏ. 20 رپيا ڦڻو ڏي. اي ظالم اي ظالم منهنجو وار سور ٿي ويو مٿو سڄو ٿي ويو. 20 رپئي ۾ وار ٺاراهيندا ته اها حالت ٿيندا نه بچا. اڙي الا جان ڇڏايو. گهوڙا سڙي الا الا. اي ڀئي شڪر منهنجو ڦاڻو ٿو نڪتو. اي گراهڪ الا پورو ٿي رهيو. اي مون 20 رپين ٿا توبان ڪئي. گراهڪ تو مون باغا سڄي زندگي ٿي نه وينجهن ڪونه. اچو اسان کي جو مٿي ۾ لڳن. مون رومال تائين توبان ڪئي. آئون ئي ڀڄان ٿو الا پورو ٿي رهيو. اي مون کي 20 رپيا ڏي منهنجو ڦڻو تي ڏند جهوري ڇڏيا ڏي. اٿ مون کي 20 رپيا ڏي اٿ. منهنجي سڄي ڦڻو تي ڏند جهوريا ني. هيڏانهن مٿي ۾ ڪچرو ته ڏس نه ڪچرو ته ڏس نه. ڪو آمي ڇا وينجهڻ جو سسٽم ڪونهي يا. سڄي زندگي ٿي آيو. ها؟ جيئرو آهي جيئرو آهي. آئون به اٿان کان ٿو. ها منهنجا ڦڻو تي ڏند جهوريا ني. اٿندي ته آئون به ڪونه، 20 رپيا وٺي پوء اتان ڇڏيندوس نه. اي اٿ، اي اٿ مٿي، اٿ، اي اٿ. ابا پڪ ته نباڳو ويو هليو. ڀڄان، اعتبار ڪري نه ته لڳي وينداسين. ڀڄان، گراهڪ ته پورو ٿي رهيو. اي مون ڦڻو تي ته هٿ کنيو، 20 روپين تي هٿ ڪم پورو ٿي رهيو. ته نباڳو زنده آهي. اي اٿ مٿي، مون کي 20 روپيا ڏي، اٿ. تون زنده آهين، مون سمجهيو پورو ٿي رهيو. آئون ڇڏيندس ڪونه، تون زنده آهين. 20 روپين جي جاء تي موبائل ملين. ڀڄ. منهنجو بند هاڻ ائين حجام کي ڪونه ڇڏيندس، ائين حجام تي ڪندس ڪيس، ائين ٻڌائيندس منهنجي موبائل ڪڍائين ها، منهنجا پئسا ڪڍائين ها، آئون ان کي بشڪ ڪونه ڪندس، آئون وڃان ٿو ٿاڻي تي ته منهنجا مارائين ها، منهنجا موبائلون ڪڍائين ها، منهنجا ائين ڪيائين ها.